بسم آبن ولدن منفس قدسن حد أملاخ آمين أمان بأمان فقرات حواتين حتين جابر آب أبونا جابر ولد تسفانا جابر منفس قدس قداسينا سلزخونا نمسجنو قدامين باب كاب أوريد زداقم كاب معرف 4 كاب فقدي حادي موسى زوزات كونو خمز معادهم هجد ما أو إسرائيل منت بهوت كتنبرون نابتا እግዚአብሔር أملاخ أبوتاتكم زهبكم مدري ختآتون كتورسوان نزانة ختقبروا إلى زمهركم زلخو حقتاتن فردتاتن سمعو إنه أبتا كتورسوا تأتوا زلخم هاجر من تختفصمو أنا خمت እግዚአብሔር أملاخي زاززن حقتاتن فردتاتن مهاركم نسخاتكم كازياتن أبكيد مهزبتات طببكمن مستوعالكمن إيان سلازي حلوون فتصموون نقول الزحقتات زي سميعهم هزبتات إذا عبي هزبي إزي بحق فلاتن مستوعالن هزبي إيو خبلو إيوم كم تيك جابر أملاخ بالنسوعو زبلا زغربنا كومو أملاخو زغربو كالا عبي هزبي يلبون كم تانا لومي أبكيد مخم زمبرالكم زلخو كل حقي كومو قنو حقتاتن فردتاتن زلوو كالا عبي هزبي يلبون حانتس إتا عينهم زرعيو نجر كيترسعو بغلو معالتات هيوتكم دما قبل بخم خيواتس نرسخم تتنقاقو نفسهم حلو ندقخمن دقخمن مهاروام كاب مزمور 144 كل نزخل أملاخ أمسجنوه نجزابير أمسجنوه نأملاخ بمزمور موداس سناي إيو نعوم مسجان طعومن قبون إيو እግዚአብሔር ኢየሩሳሌም ከም በሐድሽ ሃንጻ አሎ ነቶም አምርኮዝ ነበሩ ህዝቢ እስራኤል ይመልሶም አሎ ነቶም ልቦም ዝተሰብረ ይፍውሶም ንቁስሎም ውን ይዝንን በዚህ ኳኸብቲ ዝመደበ ንሱ እዩ ናምላኽ በብስሙ አምላኽ በቡን ሁሎም በብስሞም ይጽውዓም አምላኽና ዓቢን ሓያልን እዩ ጥበቡ ወሰን የብሉን እግዚአብሔር ንትሑታት የልዕሎም ንኹፋት ሰባት ግና ኣብ ምድሪ ይድርብዮም እግዚአብሔር መዝሙር ምስጋና ዘምሩሉ أملاخ بمسنقو وداسي زمرلو نسو نسمايات بدبنا يقلبوبو نمدر زناب يزن بلا أبخران سعري يوقل نسو ننسسا مقبي هبام نتم نابو زمهللو جغاويت قواخات كا مقبي هبام جابير نحيال فرس أي بهقون بنفعات سراويت أي حقوسن بتم زفرهون بمحرتو تسفاز قبرن قنا أي حقوس او يرسالم نجزابير أمسجنيو او تيون أملاكي ودسيو كمان نسو نمهارهار معاصو خيزة صنع نهزب خيز باروخم او سنات كسلام زقبر بزبلت أسرناي يسقبكي تزازونا مدري يسدد تزبولو دما قلطيفو يفتسام نبرد كم توتي زرقحو نسحيتا خم حمخشتي بتنو نبرد كم تصري دربيو أكلمة نسو زصدق الرخي من قوم يخل شعية ززمو تبردي مكخ ننفاس ينفسمو ماياتي وحزو تزازاتون هزبو سرعتاتون حقتاتون دمان إسرائيل حابي نخالو تهزاب كم زخطو اي قبر اللومن نساتو من حقتاتو اي فلطوان ايوم نجزاب هير امس قنوو نايل مونجيل كاو وانجيل ماتيوس كام معرف حمشتي كام فقدي 10 شوعاتي زعبا حق موسى حقي نحق موسى خونان نبيات كفصمهم دامبر كسعرهم زمصاكو ايمسلكم سماين مدرس كساع زحلف كل حقون كساع زفصم كاب حقي يوطا وي حنت حنصات كم زي تحلف بحق بلكم اللهو بارسي كاب زناشتو تزازات حنت زفرس كمون نسب زمهاري امنكس سمات نيشتو خبحال ايو إنا فصمه زمهر غنا أمنكس سمايات عبي كبهال إيو صدقهم كاب قدم ممران حقن فريساويان أزيو انت زي بزحي نمنكس سمايات كتو أيتاتون إخوم إلي لنقرأكم اللهو إزي ونجير قويتانا إيو بحق فقرات حواتين حاتين تنايلهم ونجيل بتحقي نايموسي دامين بابون بزعبو كتا نمنبارو مخانو نخنبرو نتحقي بلبنا بأمرونا
بمنفسنا بقلبتنا بتمعلتاو هيوتنا نخنبرو خم زخونه نعو خفرس اي مصاكون يبلنا غويتانا مدحنا تسفانا يسوع كريستوس كفصمم دا امبر كسعرم كم مصاكو اي مسلكم يبل نس نغرين باركس كابزنا اشتو تزازات عبيت تزازات الله اشتو تزازات الله حنت زفرس كومو نسب زمهاري نخمهر تسقطمرو خلنا فقرات حواتين حاتين كفتم دقنا جميركا مالتي نسون زفرس كومو نزمهاري منكس سمايات نشتوخ بحال ايو يبل إنا فصمه زمهر غنا منكس سمايات عبي كبحال ايو صوت منكس سماي نتي منكس املاح منكس فقري نتي يقنطارو حغتات زلو ببنا موسى بيلوستو هابنا نعو مغبار طرح زي كون خينو مخاد ايو سلازي زنعو مغبار كينو خا مخاد غنعو ግብረ ሰናይ ምግባር ግብረ ፍትሒ ኣለዎ ግብረ ሰናይ ከዓ ኣለዎ ስለዚህ ባርከስ ኮሙ ናምሃርና ክነብሮ ከዓ ይጽዋዓና ከመይ ሃይማኖት ናይ ሓሳብ ኣይኮነን ናይ ምፍላጥ ጥራይ ወን ኣይኮነን ታይዳ ናይ ምንባር ናይ ተመክሮ ምግባር ናይ አስተማቅሮ ምግባር እዩ ተመክሮ አስተማቅሮ የድልዮ ነቲ መነባብሮ ናይ ሃይማኖት ንነብሮ ስለዚህ ናፈጸመ ዝምር እዩ መንግስተ ሰማያት ዝድለ ዘሎ ካብ ቀጽሉ እንታይብል ጽድቅኹም ካብ ጽድቂ መምህራን ሕግን ፈሪሳውያንን ኣዝዩ እንተዘይበዝሐ ስለምንታይ ጽድቂ ናይ መምህራን ሕግን ፈሪሳውያንን ቁንጣሮ ስለዝኾነ ፍቁራት ሕዋቴን ሓተይ ነቲ ሕግ ጥራይ ዘይምፍራስ ሓጢያት ጥራይ ዘይምግባር ዓይነት እዩ እዚ ስለዝኾነ ኪኑ እንተዘይበዝሐ ኣዝዩ እንተዘይበዝሐ ወሓዚ ጽድቂ እንተዘይኮነ ወሓዚ ፍትሒ እንተዘይኮነ ወሓዚ ሰናይ እንተዘይኮነ ናብ መንግስተ ሰማያት ከቶ ኣይተኣትውን ኢኹም ኢለ እነግረኩም ኣለኹ ክብል እንከሎ ንሰምዖም እዚ ሕጊ እዚ ኮታቲ ኣብ ጥንቲ ኣብ ኦሪት ኣብ ተቐዳማይ ንባብ ዘንበብናልኩም ናብ ዘዳግም ብግልጽ ኢልዎ ዘሎ ነቲ ህዝቢ ዓብይ ህዝቢ ዘበሎ ንሱ እዩ ነቲ ህዝቢ እግዚአብሔር ዓብይ ህዝቢ ዘበሎ ከመይ ኣምላኽ ንኹሉ ይኮነን ከምቲ እግዚአብሔር ኣምላኽኩም ብንጽውዖ ዘበለ ዝቐርበና ኮሙ ኣምላኹ ዝቐርቦ ካልእ ዓብይ ህዝቢ ይልቦል ስለዚ ኣምላኽ ክንዝቐረባና እዩ ክንሰምዖ እዩ ንዕነዚን ክለ ትእዛዛት በሙሉ ክጸምቆ ከሎ ጎይታናን መድሓኒናን ተስፋና ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ኣምላኽካ ብኹለንተናኻ ኣፍቅሮ በሙሉ ሓይልኻ በሙሉ መንፈስካ በሙሉ ጉልበትካ በሙሉ ልብኻ ኣፍቅሮ ንብጻይካ ከም ርእስኻ ኣፍቅሮ ክብል እንከሎ ንኹሉ ነቢያትን ሕግን ዝጸምቕ ዘሎ ይስማዕ ኣለዎ ስማዕ እስራኤል ኣለዎ ብትብሉይ ኪዳን ስለዚ ስማዕ ኣነ ክሰምዕ ስምዒ ብርኽቲ ሓውተይ ስማዕ ብሩኽ ሓወይ ኣለዎ ምስማዕ ማለት ኣብቲ ሃይማኖት ንልብኻ ብልብኻ ምስማዕ እንደገና ብልብኻ ምስማዕ ስለ ዝኾነ ምእዛዝ ኣለዎ ንእዘዞ ፈቲና ባሂሉና ልብና ተቐቢልዎስ ብንዑ ንእዘዞ ከመይ እዚ ትእዛዝ ናይ ፍቕሪ እዩ እዚ ስለዚ ነዚ ነግረና ስለዚ እዚ ክንነብሮ ከነስተማቕሮ እዩ ፍቁራት ሕዋቴን ሓተይን ነቲ ከም ህዝቢ ዓብይ ህዝቢ ዝገብረና ከዓ ህዝቢ እግዚአብሔር ህዝቢ ክርስቲያን ንሱ እዚ ትእዛዝ እዚ እዩ ከምኡ ቀረባና ስለ ዝኾነ እቲ ኣምላኽ ፍቕሪ ኮይኑስ ቀረባና ኮይኑ ኣብ ልብና ሓደረ ፍቁራት ሕዋቴን ሓተይን ንልብና ከዓ በቲ ናቱ ሕጊ ናይ ፍቕሪ ወከመይ ኣምላኽ ፍቕሪ እዩ ስለ ዝረትዖ ባሂሉና ንዕኡ ንሰምዖ ማለት ከዓ ንእዘዞን ንገብሮን ንነብሮን ፍቁራት ሕዋቴን ሓተይን ከምዚ ብሎም ኣቦና ሙሴ እንሆ ኣብታ ክትወርስዋ ተኣትዋ ዘለኹም ሃገር ምእንቲ ክትፍጽምዎ ኣነ ከምቲ እግዚአብሔር ኣምላኸይ ዝኣዘዘን ሕግታትን ፍርድታትን መሃርክኹም ይብል ኣቦና ሙሴ ምሂርዎም እዩ ንስኻትኩም ከዓ እዚኣተን ኣብ ቅድሚ ህዝብታት ጥበብኩምን ምስትውዓልኩምን እየን ሕጊ እዩ እቲ ጥበብናን ምስትውዓልናን ሕጊ ዘይብሉ ህዝቢ ጥበብ እዝን እዚ ምስትውዓል ህዝብን የብሉን ፍቁራት ሕዋቴን ሓተይን ስለዚ ሓልውወን ፈጽምዎን ይብል ነቲ ሕጊ ንኹሉ እዚ ሕግታት እዚ ሰሚዖም ህዝብታት እዚ ዓብይ ህዝቢ እዚ ብሓቂ ፈላጥን መስተውዓልን ህዝቢ እዩ ክበሃል እዩ ስልጦን ዝበሃል ንሱ እዩ ስርዓት ሕጊ ዘለዎ እዩ ፍቁራት ሕዋቴን ሓተይን በዚ ኸኢና ንምዘን ከም ማሕበረሰብ ብሓቂ ሕጊ ዘይብሉ ስርዓት ሕብረተሰብ ፍቁራት ሕዋቴን ሓተይን ህዝቢ እዩ ክንብሎ እውን ኣይንኽእልን ህዝቢ ዘብሎ እቲ ሕግን ስርዓትን እዩ እቲ ኣብ መንጎኡ ዘሎ ዝቕይዶ ንልቡን ቀልቡን መነባብሮን ዝምድናታቱን
زغيدن زمرحن حقن سرعتن انتلو ايو فقرات حواتين حتين بحق زخا نتي ابكا ناي ونجيل حقتات ناي املاق حقتات نعنا طرح زيكون تسب علنا ونسرحو نمنابري نحبرة السبيلنا هابزي بهارياو حقي ناي تفطرو كاو تبقيسنا نسرحو نسو زخي حقزي كيدان خوينو يخدننا فقرات حواتين حتين كيدان يخون امونغو هزبتات كاو حبار نخنوبرو نحرلهم تسانيم نخنوبرو بعقم سرعتين نعوزه سرعاتي بهالحقي بهالفقرات حواتين حتين ممزني ناي معبالنا محبر سبقا نسو ايو كنت تزلوكا تبابن سرعة مستوعلن بتعنت أبتحقتات ناي محبر سب تنصباري غيركب بزيزي حقزي خدنبر عين غلن من تزي بتنا المرحنا تسفانيس كرصص حقي خفر رسامس أخون تانا تحقي ملعت كوبو قبلنا قول نسمع كتاقينو تكون تعرض حتى متصور مكوال كينو متحقوق فقون نيسوات أم محبر سب بفقرن بحالتن قبر فتحن قبر سنين زمن تخون لنا حبيرنا نسألي وقويتا ناي سلام كامسارح قبرنا سلي أبزلوه فقري بدل أبزلوه محرات ترتر أبزلوه أمنات تسفى أبزي بلو تسفى سلمات أبزلوه برهان حزن أبزلوه بهتا كفعي أبزلوه فتحي مأسرت أبزلوه فتحات كم نزر قبرنا أمين سبحاتنا بن ولدن منفس قدسين يكون تنتغم زنبري حجين وطرون نزل عالم ألمن أمين